ان الیکشن مهم جي حوالي سان شڪارپور شهر جي ايم اين اي جي اميدوار امتياز شيخ جي فرزند فراز احمد شيخ جي مان ۾ ڪارنر گجاڻي رکي وئي جنهن ۾ وڏي تعداد ۾ ماڻهن شرڪت ڪئي شڪارپور جي وارڊ نمبر 23 ۾ ماجد علي ميمڻ طرفان ايم اين اي جي اميدوار امتياز شيخ جي فرزند فراز احمد شيخ الیکشن مهم جي سلسلي ۾ ڪارنر گجاڻي رکي وئي جنهن ۾ معززن ۽ شهرين وڏي تعداد ۾ شرڪت ڪئي ان موقعي تي فراز احمد شيخ خطاب ڪندي چيو ته اسان هميشه عوام جا خادم رهيا آهيون ۽ پنهنجي تڪ جي عوام جي خدمت ڪئي آهي هن ڀيري به ڪامياب ٿي عوام جي خدمت ڪنداسين